اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت اور دہشت گردی دے نتیجے وچ مشکلات و مصائب وچ مبتلا اہل کشمیر ہک ایجھے موقع اتے عید الاضحیٰ منا رہے ہن، جدوں فسطائی مودی سݨ مقبوضہ کشمیر وچ گاں، داند اور اونٹ دی قربانی تھی علاوہ نماز عید دے اجتماعات اتے پابندی عائد کیتی دی ہے، جس دی وجہ نال نہ تے بڑے چوکھر قربان اور نہ ہی نماز عید دے اجتماعات دا انعقاد ممکن ہو سکیا۔ اہل کشمیر گزشتہ ست دہائیاں تھی بھارتی قبضے وچ اسے طرح دی عیداں منا رہے ہن۔ بھارتی فوجی محاصرے وچ کشمیری عوام ہک ہور عید منا رہے ہن، جس وچ انہاں واسطے خوشی دا کوئی سامان نہیں ہے۔ اہل کشمیر واسطے حقیقی اور سچی عید او ہوسی جدوں آخری بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر دی سرزمین تھی دفع ہوسی۔ مقبوضہ جموں کشمیر اتے جاری غیر قانونی بھارتی قبضہ صرف اور صرف کشمیری عوام دی پریشانیاں وچ وادھے دا باعث ہے۔ 5 اگست 2019 وچ مقبوضہ کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی تھی بعد کشمیری عوام دی پریشانیاں وچ مچ زیادہ وادھا ہویا ہے۔ مقبوضہ کشمیر وچ قابض بھارتی افواج دی بڑی تعداد وچ موجودگی سݨ کشمیری عوام کوں ذہنی اور جسمانی پریشانیاں وچ مبتلا کر ݙتا ہے۔ بھارتی وردی پوشاں سݨ مقبوضہ کشمیر وچ دہشت گردی دا راج قائم کیتا دا ہے۔ پورے مقبوضہ کشمیر وچ غیر معمولی قتل عام اور گرفتاریاں روزمرہ دا معمول بݨ چکے ہن۔ مقبوضہ کشمیر وچ ہر دوئے دیہاڑے بھارتی فوجی تشدد، دھمکیاں اور نظربندی دی داستاناں سݨائی ݙے رہیاں ہن۔ بھارت سݨ اتھے مظالم دے تمام ریکارڈ تروڑ ݙتے ہن۔ 2019 تھی بعد مقبوضہ کشمیر وچ مسلسل ایجھی پنج عید ہن، جنہاں وچ روایتی گہما گہمی اور چہل پہل نہ ہوݨے دے برابر ہے۔ کوئی بھی روایتی جوش و خروش دیکھݨے کوں نہیں مل رہیا۔ 5 اگست 2019 کوں مودی حکومت دی طرفوں جموں کشمیر دے آئین دی تنسیخ اور تقسیم دے فیصلے تھی بعد 12 اگست 2019 کوں عید الاضحیٰ منائی ڳئی سی۔ اس وچ بھی ماتم دا سماں ہاسا، جس دی بعد ہݨ تکر ایہی سلسلہ بدستور جاری ہے۔ بازاراں وچ گزشتہ روز کوئی چہل پہل نہ ہاسی، جبکہ دکاناں اتے بھی بہت گھٹ خریداری کیتی ڳئی۔ گزشتہ سال بھی جامع مسجد سری نگر اور درگاہ حضرت بل تھی علاوہ خانقاہ معلیٰ اور دوئی خانقاہواں نال منسلک مساجد سمیت قصبیاں اور کانڈیاں دی جامع مساجد وچ باجماعت نماز عید دی ادائیگی نہ ہو سکی۔ اور اتھیراں بھی عید الفطر اتے کورونا دی آڑ وچ درگاہواں، جامع مساجد اور خانقاہواں وچ نماز عید باجماعت ادا نہیں کیتی ڳئی۔ اور اڄ بھی اہل کشمیر کوں نماز عید دی ادائیگی تھی محروم رکھیا ڳیا۔ عالمی برادری کوں مقبوضہ کشمیر وچ بھارتی بربریت دا نوٹس گھننا چاہیدا ہے۔ جدوجہد کرݨ والے اہل کشمیر دے نال کھڑا ہوݨا دا وقت آ ڳیا ہے۔ ہݨ وقت آ ڳیا ہے کہ مقبوضہ کشمیر وچ بھارت کوں اپݨے جرائم دا ذمہ دار قرار ݙے کے انہاں کوں سزا ݙتی ڄلے۔ پوری دنیا دا فرض ہے کہ او کشمیری عوام دی پریشانیاں اور مصائب دے خاتمے دی طرف اپݨی توجہ مبذول کرے۔ او دیہاڑے دور نہیں ہن جدوں اہل کشمیر بھارتی قبضے تھی آزادی حاصل کر کے حقیقی معنیاں وچ عید دی خوشیاں وچ شامل ہوسن۔ اپڈیٹ ختم ہویا۔